دمچوک ءِ۔ نن ہچ داسکان خننگ ٹی افن، نن لمہ کہ انصاف خواہنہ، ننے انصاف ایتس، ننے ہچ ضرورت اف، نن تینا لمہ کہ انصاف خواہنہ۔ کنا لمہ نا زی آ ارا سپاہی تمانو، کنا لمہ ہموڑے بے ہوش مس، کنا بیٹے ای پاریٹ نن الے نن تینا اسپتال آ کینہ، ننے الیتوس اسپتال آ، توار کرے ننے نما نیاڑی تو ہچ ضرورت افک، نن تینٹ کانہ، نن کہ ارے نما خیر ءِ بچر۔ ای توار کریٹ تہ پاوہ او صاحب ہڑسینگپرک، کنا نیاڑی دادے اوفتا تسینگانے، کنا لمہ ءِ سنبھالے۔ داخہ خلکر، ارا سپاہی تینا زی آ تمانو، کنا لمہ ہموڑے بسنے۔ ای ہچ خواہپرہ، ای تینا لمہ کہ انصاف خواہوہ، خاہوت اسے چوری کرینے، اللہ نا انصاف۔ او ایس ایچ او افضل سکندر نا نن گرفتاری ءِ خواہنہ، ای پین ہچ خواہپرہ۔ کنا لمہ جون تفینے، اودے پھاسی آ حملہ کیرہ۔ سپاہیک بروسہ اوفتے نیاڑی مروسہ، اوفتے نیاڑی افک، او ڈائریکٹ برنہ ہرا تینا لمہ ءِ انت کہ خلکو۔ نن خاص تینا لمہ کہ انصاف خواہنہ، نن ہچ خواہپرہ، نن ہچ ضرورت افک، نن تینا لمہ کہ خاص انصاف خواہنہ۔ کنا لمہ ءِ چک چک لمہ ہنانے اوفتا وجہ غان ننا لمہ ہنانے او سپاہی تا۔ 11 نا ٹائم آ بسو، ہندا ریگستانی بسو، ہندا ٹک ٹک کریرک، ہندا پیری دا بشخ مسر، کل فارغ مسنہ۔ بشخ مس چلو ٹھیک ءِ، دافتے نیاڑی اس مرے، لیڈیز اس مرے، ہم چیک کننگ کیک نا، نرینہ تے انت حق ارے چیک کننگ نا۔ بشخ مسر دروازہ ءِ ملان، دا پارے کہ بھئی خیر ءِ، آخر دہن تہٹی پیہرے۔ دکہ تسر ننا اماں ءِ، ٹھیک ءِ، خلکر تہ ہنداخس دکہ تسر تہ، اور ارا پولیس والو ہم زیات تمار، ٹھیک ءِ۔ دا کہ ارے اسٹ افضل صاحب ءِ، ایلو سکندر ءِ، برائے مہربانی پین نن ہچ خواہپنہ، دافتا کم سے کم گرفتاری نا وارنٹ آتے کشر بس۔ پولیس والا نا دو آ، سکندر نا دو آ۔